السلام علیکم دوستو، سݨاؤ ٹھیک ہو؟ کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں الطاف بلوچ تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل۔ تے تاں دوستاں کوں ساری اے گزارش ہے، جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا شروع کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ تے اے تہاکوں پچھاں ݙسدا پئے سارا ماحول، اے سارا گندم ہے پئی ساݙی کݨک۔ تے ایں سائیڈ تہاکوں ݙسدا پیا ہوسی سارا، ایں سائیڈ تے پچھلی سائیڈ تے سروں پئی ہے۔ تے اڄ اساں لئے سروں کوں تھریشر، تے تہاکوں او وی ݙکھینے اساں سارا ماحول، تے تساں ساݙے نال رہوݨے تے ساݙے چینل کوں سبسکرائب کرݨا لازمی۔ ایݙی جا پک ڳئی ہے ولا۔ ہاں۔ سنی مٹی ہے نا؟ مٹی سنی۔ ولا پک ڳئی ہے تھوڑا۔ تے اتھائیں کرینے اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید کرینے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ تے اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو تے لائک کریسو تے کمنٹ وی کریسو انشاءاللہ۔ تے ملدے ہیں انشاءاللہ اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔